ايه، حقش المطرقة. اشتي شعر طبيعي. ابشر عليا. نفس ادي لك شعر وادي لك الدكتور اخصائي تبع تركيب الشعر. وصل هذا اخصائي. ايه، طبق. انا قلت لك تصلح لي شعر، ما قلت لك تصلح لي بها. شوي شوي، نتاكد من الصلعه. ايش من صلح؟ ايش شوية. انا قلت لك صلح لي شعر، ما قلت لك تاخذك ماني السيارة. صبرك صبرك صبرك. هاي صلح الحين. طيب هذا ايه؟ لحظة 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 لحظة. ايش شو؟ طيب بسرعة. ورجعنا للقباب. جريد جريد، والله ما بهذا كمان. ايه، شنو احلاس جمجمه مش شوف انا ريحه دي. انا قسمت.